مکڻ کارايائين مانيء سان، چري ڇو ٿي رسين پنهنجي نانيء سان. الائي ڪاڏي هليو ويو. چنڊو چيائين ته اچ ته هلون ٿا. هت مان ويهي ويهي بيک نڪري وئي آهي. ابو ابو تون هتي ويٺو آهين گهر ڏي امير چئي سودو ختم ٿي ويو آهي وٺي ڏي جلدي وٺي ڏيس مان وڃان ٿو ٽيوشن تي. ڪيو ته توهان به ڇورا ويل آ هاڻي وڃو چڱي طرح جيڪو آ پڙهي ڏيکاريو ها هيڏي آ تون به هيڏي آ سدورا پٽ چني ڪيو ته توهان به آزار آ سودو ختم ٿي آ توهان به پاڙن پٽيو مهيني جو سودو وٺي ٿو ڏيانو 15 ڏينهن ۾ چئو ٿا ڪري ڇڏيو. ابو ابو پوء تون به ته ٿورو ٿو وٺي اچين ني. ٿورو ڪيئن ٿو وٺي اچان. ڪلي جي جاء تي اڌ ڪلو وٺي ايندين ته منٽ کپي ويندو ني. صفا ڪو لعنتي ران هلو هاڻي وڃو پڙهي اچو هلو ڪلي جي جاء تي اڌ ڪلو وٺي ايندم ڪمايو ته خبر پيو گهڻي ويهين سئو آ. ڇا ڪيان هڪ اڻهوند ٻيو افعال بڇڙا. ڪيان ڪانه ڪا ٽل ٻيو ڇا ڪيان. تالو به هير هن لسٽ ته ٺاهي ڏني آ ايڏي لسٽ ٺاهي ڏني ڄڻ جو بابا جو دڪان آ اتي مفت ۾ ڏيندو سودو مانکي لڳي ٿو هيء سڄي پگهار هتي ويندي ڪا شيء نه بچائي اٿئي نه ڪو هاڻي في ڪيئن ڏيندم ٽيوشن جي في ڪيئن ڏيان اسڪول جي في ڪيئن ڏيان ٻيو زمانو به ته آهي ني واهه رنن ۾ ڦاٿائون اچي گاڏي ڪاڏي وئي وري اوڏي بيٺي ٿي. پاڻ وڃي پيڪن تي ويهي ٿيون رهن اسان جي مٿي ۾ سور ڏئي ڇڏين اسان سائين السلام عليڪم ٻيا خير خوش ٽاٽ مزي ۾ ٻيا خير مزي سودو جيئن وٺندا آهيون هر مهيني زائفن جو اهو اسان لاء ويل آهي هيڏي لسٽ ٺاهي ڏني اٿئون اها مهرباني ڪري جيڪو آهي جيڪو به آهي سامان سڄو ڪڍيو. پئسا آهن تان کڻي آيا آهيو يا؟ نه جي هر مهيني ڏيندا آهيون بابا پهرين تاريخ ڏيندا هئاسين. پيا آهن بابا پهرين ۾ اڳ ۾ ئي سودو اڳلي مهيني وارو کائي وئين يا؟ بابا بس خفو لاهي ڇڏيو ني بس جيئن هاڻي پگهار ملندي ته توهان کي ڏينداسين. ٺيڪ آ ٺيڪ آ حاضر بابا ڪڍون ٿا حاضر حاضر. اهو هاڻي جيڪو به آهي نه سڄو سامان ڪڍجانء ان ۾ وسارجانء ڪجهه به نه. هتي تون سامان وسارين ٿو هتي اسان جي لاء وري سينڊل تيار ٿيو پيو آهي. نه بابا هن دفعي سينڊل انشاء الله نه لڳندو توهان کي. ها سينڊل به آهي بڙي بڙي مهرباني ڪر اهو سڄو جيڪو به اٿي سڄو ڪڍجانء. انشاء الله سڄو ڪڍنداسين. هي ڪريم بريم جيڪو به آهي معنيٰ گيهه آهي اٽو آهي. گيهه اٽو جيڪو به راشن آهي مهيني جو ڪڍنداسين سڄو. ٺيڪ آهي هاڻي مان جيستائين رشڪو ڪرائي اچان. رشڪو ڪرائي اچو بس مان ڪڍان ٿو. ها ٿورو ڪم به آهي اهو به لاهي اچان رشڪو به ڪرائي اچان ٺيڪ آهي. ياد ڪجانء بابا. ڪا نه ڪا ٽل ڪرڻي پوندي باقي هاڻي ائين ڪم نه ٿيندو سو تو ڪاڏو وڃان هي همراهه. سائين اسلام عليڪم يا خير خوش حال مزي ۾ يار هتو لکي ته هلنداسين تو ٿورو فروٽ وٺڻو آهي فروٽ وٺي ڪري پوء هتو سامهون دڪان وارو آهي هن کان سامان وٺنداسين. سامهون دڪان آ اها پوء مان ويان. چوين جاتو. الائي ڇا ٿو چوي ڇا ٿو چوي. ها وٺ. بک ٿي هل وڃ وڃ ابا هن کي ڏيس ته ها هن کي ڏيس. هلو هن کي ڏيس. اڙي وڃ ڀيڻا لعنتي ڀيڻا. ادا السلام عليڪم خوش آهيو طبيعت ٺيڪ آ مزي ۾ خير ابا هي همراهه جيڪو آ سو هاڻي چئي ها ان جو سامان ٿي ني ڇا ڇا ڪڍيو اٿسين. سامان ته ٿورو ڪڍيو ته مان باقي ڇوڪرو ويو آ ماني کائڻ ڄاڻ آ بقايا ڪڍايون ٿا سامان. اڇا پوء هل جيڪو ڪڍيو اٿسين حالي اهو ته ڏي. ٺيڪ ٺيڪ ها. هل ادا ٺيڪ آ ٻيو جيڪو آ هيئن ڪري. درزن انڊا به چيا اٿئي، اهي به ٿيلهيء ۾ وجهي ڏي ۽ هي پاپن جي ٿيلهي به ڏي. صحيح صحيح، حاضر جا حاضر. انڊا به وجهي ٿيلهيء ۾ ڏي، انڊا به ڏي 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 ڏي. هل هل، وڏي مهرباني، وڏي مهرباني. ٻيو مان اچان ٿو کڻڻ، صحيح آ؟ ها ها. هلو، انڊا به نڪتا. مال سان چورن ڏي فون ته ڪيان. هلو ابا، هي اچو، هي سامان ورتو آهيان، باقي اٽو ۽ چانور پوء وٺان ٿو. حالي هي ريسڪي سودو، انڊا، پاپا ۽ جيڪو آهي صابڻ، سرفيون برفيون پتيون سڀ ورتيون آهيان. جلدي اچو، هي کڻي وڃو، مان هتي ڏاڪي تي ويٺو آهيان. الا ٿي ڳوليندو وت تي ته ڪاڏي ويو چريو. ابا جو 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 بابا جو جو جو. ابا، هڪڙو منٽ بيهه، ٿورو مان سامان کڻان ته هلون ٿا. ها، 2 منٽ، ناراض نه ٿجانء. استاد، سامان ڪڍي. ڀائي، سامان ته کڻي ويو همراهه جيڪو تون چيو هن کي سامان ڏي. ڪهڙو همراهه کڻي ويو؟ هي همراهه نه آيو يار، ٻنڊو هيو همراهه، ڏاڙهيء سان سگريٽ ٺوٺ تي پيئي پيو، هي نيرا ڪپڙا پاتل هيس. ها ته پنهنجو کڻي ويو نه جيڪو مان پرچي ڏئي ويو مانء. سڄو سنهو سامان، اٽو، گيهه، پاپا، انڊا سڀ وٺي ويو. تون چيو سامان ڏيس. جيڪو مان اشارو ڏنو مانء. ها. ته پوء مان چيومانء ڪيڪ ڏيس، نه پيو سمجهين جيڪو نه بابا، چيم. ڪيڪ ڪانه، تون چيو سامان ڏيس، سامان ته تون جيڪو لکرايو ويو سامان اهو ڏئي ڇڏيومانس مان. سڄو ڏئي ڇڏيوسين؟ سڄو ڏئي ڇڏيومانس. سڃاڻي نه پيو؟ بابا، مان کي تون چيو، هاڻي تون سڃاڻندو هوندين، مان ته ڪونه پيو سڃاڻان، مان ته تنهنجي چوڻ سان ڏنو. ائين ڪيئن ڏنوسين يار، تون بادشاهه ماڻهو آهين. بابا، تون پريون به اشارو اڙي بابا، مان ته توکي ڪيڪ چيو نه، ڪيڪ ڏيس. نه بابا، ڪيڪ ڪانه، تو چيو سڄو سامان ڏي هن کي. صفا سادو مسلمان آ، ماري ڇڏي، خدا جو قسم آ، هي اسان جي پگهار سڄي وڃائي ڇڏيائين. مان کي ڪهڙي خبر بابا، هن چيو ته سامان ڏي سڄو. ڪاڏي ويو؟ ائين وئي، هيئن تان ڪلهي تي ڪارٽون به هيوسين، اٽي جو ٻاچڪو، انڊا، پاپا کنيون وئي سڌو ائين هن طرف. معنيٰ تون سڃاڻين صفا نه. اڙي يار، هي ڏٺو آهي هن کي؟ ري هي جيڪو آهي نيري قميص پاتل آهي، اچي ستڻ. هي همراهه يار سڄو ڪارٽون ئي کڻي ويو، سامان سڄو کڻي ويو. ڪيئن ايڊريس ٻڌايو ته سهي، ٻڌايو سهي ڪيئن ويو؟ اي ڙي بابا، هاڻي مان کي گهرون ڪڍرائيندين يار تون، قرآن جو قسم آ. ڪاڏي هيئن ويو؟ الا هيئن ويو، الا هيئن ويو. بابا، ڪي همراهه ڏٺي جا نيري جوڙي سان جيڪو آ سو ڪو ڪارٽون مٿي تي يا ڪو ٻاچڪو ڪلهي تي يا ڪا اهڙي شيء ڪا کنيون ويندو هجي، سٿڻ اچي اٿس. جي، ڏٺو مان، پر اهو ٻڌو آ ته اهو چڱن ڀلن کي ٺڳي ويو آ. توهان کي به ٺڳيو اٿئي ڇا؟ مان کي ٺڳيو آ. ويو ڪاڏي اهو؟ ڏٺو اٿئي؟ نظر آيو ڪٿي؟ هن گهٽيء مان ائين ويو، پوء خبر ناهي الائي ڪهڙي. هاڻي ويو؟ جي سائين، جي. تو ڏٺو؟ جي. ها.